طلاب قالي هوا أولك ديني شاكم كاتشاو دي بروجكت خواهي انجلاري قويتا ويب تكنولوجي بكاريناتي دي كونفرت كي بو برنامج اندرويد يانجي كي iOS APK يان API دي دست بكن چند ناوا ترمینال ده هکر تو ویندوزی بکار بینه ده چند ناف کماند پانل ده CMD دارن الوری هکر تا بجارایی که مثلا تو تست انگلاری که ده پروژکت اکنیه انگلاری چه که مثلا انجینیر نوع پروژکتی پروژکت نیم حالت می دامن پروژکت جبرینو که چه کری اون بچه که سر شور کری جبرین ده اوجان اکتاز پروژکت اکنی چکم تنه ده چند ناف فولدر پروژکت خدا نوی تست apa از نکات نووا فولدر پروژکتی دا ادویتن از نووا فولدر پروژکتی دام چونکه اف لیبراری تنه ویت اینستال کم لازم بچن توره دا دست به که دیم فریمورک که اینستال کم کنابی کپاسیتورا امپریکا کپاسیتوری دوی شولی کن bu pıtır detail sanışım sermankaya kapasitör bakın yanca am hazaram ve upload krit nova modeli da هندشن پتا بزانیل سرور گیرن که کپاسیتور چه دست بگه DM npm همین زن npm چه نود پاکیج منیجمنت اینستال add کپاسیتور وری تو ده کپاسیتوری دو شکل نصب یعنی کوروی ده نصب که او کماند لاینی ده نصب که CLI هر دو که ده انتر که ده نصبن او ده اضافه بنل سر پروژکت ده ده چه کنی که سحکم کود خواه تو چه چه نا فولدر تست اپ دا مثلا بروژه برنامه ویژوال استودیو کدی وکی یا جهم obtenir verilmesi kod dot هندی فایل اکل وری daha bu debuta وکتن ابا کین بین مکببی از دیچه وزانم که کپاسیتور nasıl bir یا نه دی امل وری مهی دخاکه مهی Visual Studio Code Node Module kaçı module mahana sanki ilk şu ana kapasitörü failet kapasitör yet nasıl bin tamam mı yer izafe bin piştime avahane install gireyim piştinge step ekdime ya hay npx cap initialization npx cap initialization avahane çetkıtın faile asası ye kapasitörü izafat kıtılıyor faili da az dönük nişakım kaçtı daha faili hani mine vekiricil veri ama taban jiberinük hemen minette execute girin faili hani kapasitör config ts haka tu veki beri xabdi app id'ye hay قال يا والله هر برنامج که تو اندروید استودیو یعنی بو سیستم اندروید تو چکه یا بو سیستم iOS لازمه ایدی که بدن تمام اپ ایدی هنه یعنی قال اگرینگه حتی که بشه اپلیکیشن خو اپلود بکید ناف اپ استور دا پلی استور دا اپ ایدی هنه تو تشکی وینه طبعا ویره بود چون که بو تست هم نپید وینه بس وقتی تو خارجی استرد که ناف اپ استور دا پلی استور دا که دیولپر او دی ایدی که ده بو هر اپلیکیشن که نیه تو شد که دوی ایدی الوری اضافه که جبری تو اپلود بکی اپلیکیشن خود ناف اندروید استودیو دا یعنی پلی استور دا یه iOS نوع که تو دیدیه و پشتینگه دایرکتوری yani دایرکتوریه که تو دیدیه اما هنه بای دیفولت وی شکلیه وقتی توش نیکا initialize که لازم از چیلی اضافه کم الویره او فولدر فایل من یه HTML تدا کنگی دزام که او فایل HTML تدا کی ویا دنو که نشاید کم دوچن ستپ دیده DM نکالوری که بشکل عام کپاسیتور اینستال کرد تماما الوری نکالوجه از محتاج اجزاء کپاسیتوری بونمونه جزء گریدایپ اندرویده و هکر تا پروژکت تا بو iOS یابتنه دوی که iOS بس الوری از اندروید استعمال کن بو چیم اندروید هل بجار بو تست کرن اپلیکیشنت اندرویده گلک بسانه هیتره اش تست کرن اپلیکیشنت iOS چونکه iOS لازم تو پاره که بشه که حتی تو بشه اپلیکیشنت خود تست بگه ولی حالت اندروید دا فریه تو چه ببران بر تست بگه مباشرتا تو بکید موبایل خود یعنی به جیل بریک گرنه بصانه هیتره یعنی بشکل عامش iOS اوه دیگ جزء گریدایپ اندروید وجه نصب کن
انستال کم نو فایلت خدا پشتی از وی کماند اکسیکیوت کم تماما ده بوم فولدر اک چه بدن او فولدر نوی اندروید ات نووا پروژکت فایل میده اوه تماما او فولدر هنی ده بود فولدر اساسیه که از شول سر بکم نو برنامج اندروید استودیو ده پشتی هنگه ده ام او فایل دست محتاج یعنی مشروع منه به انگلاری حتی بچنت نو اندروید استودیو تمامی که چه لیبراری که چه مبکاریناتی از ده mpx کاب آد اندروید بکارینم تماما ده ویره ویژه نویسم پشتی هنگه ما پرودکشن هایی که تو همیه بیلد که اوه هنی مهبی ng build production اوه هنی ها اکسپایر وی اوه اف استیتمنت هنی ها که هین مثلا یوتیوب یا دیفنده که منتده دا بلوکال دیف بشن احتمال اوه داره بس اوه اکسپایر بیا هین ده ویب کارینن ng build configuration production ده کپی که دینه داره پیست که اوه هنی ده بوده همی وان فایلت محتاج ده کتت وی فولدری دا یعنی نوکه فولدری تا اساسی شولی ده بود اندروید اوه هنی تماما هک از وکم برای خودمه في شكلية ساكنة قال يا والله الفيري انه كام دنيا مهم ويب دايركتوريت ابو هاني ديستان يعني ديستنيشن اختصاره ويا دفيتن از اوجه بيج اساسي ل ديستنيشن يبدمه حتى درستي شغل بكتن هيك از بين ديستنيشن ابا ديس فايل ساكي تيست اب ابا نوفي ابلكيشن يمنه تيست اب زايدا ساكن نوف هكا تبغى HTML فايل بس نوف براوزر فولدر هكا نوفي براوزر هكا سويج فاكب ساكن مساك افا HTML index HTML افا او فايل افا بوتا تشتعرضت بن لسر اندرويد سو هكا تو لوكال هوست 4200 لد نوف براوزر تا كتشو بوتا الفيري ديار بوت هذا او فايل يهوتي فيري تمام الفيري لازم اس نوفي جبن يسموه صاب بشكل براوزر بتني نوفي فولدر عفوا تمام بتني نوفي فولدر براوزر في شكل اف ويب دايركتوري هاني بشتي ابو هاني خلاص بي و شنيك از دين في كوماند هالدم ng build يعني حتى از فينا چيكم از ng build production ادم چونكه هكا ما ولد ابدا چت production ادا اف هر دو كوماند دو ماهي که یا هاني مثلا یا sync mpx cop sync بونمونه نو که هکر برنامج خو از نو که هاني برنامج منه هكذا نوفي از وكم mpx cop open android اوتوماتيكي دبون اندرويد ستوديو وكتن هكذا هادو تارش اوتوماتيكي يعني اندرويد ستوديو وكل فيري ابتني هر برنامج خو مانيول وك يعني دستي اندرويد ستوديو وك او پشت هنگ برنامج خو او فولدر برنامج تاع ده ها و اندرويد جي بگره تبين پروژکت تا ده جي گرتنه اوش بر نکم وکری بس هکر هاتو تاویاتو وکری چه فایل open project اوه هنه open یان تماما ده چه کش فولدری جه گرید ناف برنامج خواه اندروید یعنی انگلاری دا مثلا من هی test application ناف ورده فولدر اکی اندروید همو بس دوی فولدری جه گرید اوتوماتیک یندی و بود از دین شاید کمجه open ساكي هذا تيست ابلكيشن ساكي او فولدر اوتوماتيكي سري اندرويد يل سري واسطه كليك كده اوتوماتيكي بوتا وبنوجا برنامج تا هات نف اندرويد ستوديو ده الفيري بو تيست كرنا برنامج خو ما درايگه تاين هذا حكي موبايل ديفلوبمنت جبري نيكا شول كربن دزانه ده هي ابليكو فيرتشوال يعني ايموليتر كي يعني تو بخوص ديفايس كي اضافه كي حاجكو سيستم موبايل كي تو ده نصب كده نف في سيستم امريكا سر شولت كن ساكي اشكال انواع موبايلات هين حتى تو شه تابلت اجي بگیره حتى تو شه مثلا سمارت واچ اجي بگیره که برنامه نف سمارت واچ دادی چاو بتن بو تست کردن طبعا بتنه هر یک جوانه تقریبا 500 600 700 مگابایت نش برند من اوت اس نصب کم راستی اتشم پریکو دو ابسانه هیتر بخواجه بیرم فیزیکال مثلا تا موبایلک اندروید یا هی تو چیپ چد نف سیتینگ دال سیتینگ دا مثلا دو ماهی که دا ده هی دیولپر اپشن ویره دا دیباگ کانکشن هی ویره دی کیو آر کد که دتا تو دشه اتوما هم رأسا اف برنامج هنه گرید نف موبایل دا و ده بیلد که اتوماتیکی دشت نف موبایلات دا اوا يعني بشكل كورتي كاتشا ده برنامج خابريكا كاباسيتوري يا انجلاري دي كونفرت كي بو APK يعني iOS سپاس بگهداریا